ویورز، اڄ تہاکوں ہک چیز ݙکھاوݨ والا۔ بھلا۔ پاپڑ۔ پاپڑ بھلا، او بھلا آہدی ہے، توں پاپڑ آہدی۔ کزن ݙو نال ہن میݙے کھلدن۔ سردی ٻہوں ہے اور آندا۔ السلام علیکم جی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسن اور الحمدللہ اساں وی خیر خیریت نال ہیں۔ صبح صبح ٹائم ݙیہدے پئے ہوسو ہریالی چ، تاں اتھاں گھاہ چاوݨ آئے ودے ہیں۔ رات چا کونا سڳے، ماموں ہن نال ہن۔ تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے وت کرنے اڄ دا مزیدار ولاگ شروع۔ واہ جی واہ۔ ڄلدے پئے ٻچے والے پیکج کراوݨا ہے، ابو دا کال پیکج، تے ڄل کے ٻچے والے ملدے ہیں۔ واہ جی واہ۔ ویورز، میں آ چکا واپس تے اڄ دکان میݙی سارا ݙینہہ تقریباً بند رہ ڳئی۔ ہݨ دکان تے آئے ہیں، کھولی کونی میں۔ ہݨ ہک کھولینے، یقین کرو اڄ میں ساری اور دکان صبح ٹائم آیا ہم، صفائی کیتی ہم، اٹھا ہم جلے۔ اس توں بعد میں دکان کھولی وی کونی۔ میݙے انتظار اچ کھڑے ہیں۔ ہݨ ہک کھولینے، پہلے ٹوکرے حال ہر چیز اتھائیں پئی، انہاں کوں سنبھینے ہم تے رکھدے ہیں۔ ݙساؤ بھائی، کیش ہووے؟ پاپڑ۔ بھلا۔ پاپڑ۔ پاپڑ بھلا، او بھلا آہدی ہے، توں پاپڑ آہدی، کیش ہووے؟ میں پاپڑ ݙیہدا، ہک بھلا ݙیہدا۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا۔ او ویورز، میرا اینوں موٹر سائیکل وی اڄ ٻہوں خراب تھیا کھڑا، ایندی کنڈیشن خراب ہے، اے چیک کرو۔ کل انشاءاللہ ایکوں دھوسوں اور تہاݙے نال شیئر کریسوں ضرور۔ اور ویورز، ٹافی کھاندے ہوئے تاں آؤ ساتھ بسم اللہ اکٹھے کھانے، نہیں تاں اساں تاں کھاندے پئے۔ ہک پاپڑ کھوا۔ میکوں ݙینے؟ پہلے ݙسا ویوراں کوں، آکھ میں پاپڑ ݙیندا پیاں۔ میں پاپڑ ݙیندا پیاں۔ ہاں، شاباش، ہݨ پاپڑ ݙے۔ ہک ٻئی ݙے نا، چنڳے ہن، ہک ٻئی ݙے۔ ہک ٻیا ݙے، ویور ݙیہدے پئن، جلدی۔ دکان آپے توں کھا نا۔ اپݨی دکان توں نہیں کھویندے۔ کھویندے نا۔ ٹھیک ہو؟ الحمدللہ، شکر ہے۔ ماشاءاللہ، اور جنوں ݙیکھو، ݙینہہ بالکل لہہ چکے، اندھارا تھیندا پئے، لائٹاں وغیرہ ٻلدیاں ویندین۔ اکثر تہاݙے سامݨے ڈیلی بجلی لڳی ویندی رہندی، موبائل میرا چارج نہیں تھی سڳدا، تے ہݨ میں ایکوں لیندا پیاں چارج تے، چارج کر گھنوں اور وت ملدے پئے۔ ویسے ہے میرا موبائل فاسٹ چارجنگ، ٻہوں جلدی چارج کر گھندا ہے، تے چارج تھی ونڄے اوں توں بعد ملدے ہیں۔ ویورز، اڄ تہاکوں ہک چیز ݙکھاوݨ والا، جیکوں ݙیکھ کے تہاکوں اپݨا بچپن یاد آویسی، یقین کرو۔ او چیز کیا ہے؟ او چیز اس بندے دی، ایان دی، اے ڳیا کتھیں مجلس تے گھن آئے، تاں او اے چیز ہے، لیزر لائٹ۔ یقین کرو، اساں آپ ٻہوں ٻلیندے ہاسے، بچپن وچ گھندے ہاسے، روندے ہاسے، بھئی ساکوں گھنا ݙیو۔ تے ہݨ میں تہاکوں ایندی سسٹم چیک کریناں، ایندے کتنے لائٹ ہن۔ اے ہے ایندی چٹی لائٹ، اے ہے نیلی لائٹ۔ اتلی توں ٻلدی پئی۔ اے رتی لائٹ ہے، اور چیک کرو۔ اور ہݨ ان تے ݙیہدے ہیں، ٻاہر ݙیہدے ہیں، ݙیکھاں کے تک ویندی ہے۔ اے چیک کرو، اے لائٹ ویندی پئی ہے۔ اے او اس کھمبے تک ڳئی کھڑے، یقین کرو، او کھمبے تے ویندی پئی ہے۔ کھمبے توں پرلے گھراں تک ہی ویندی ہے۔ کمنٹ وچ ݙسیسو کہ اے چیز ݙیکھ کے کیکوں کیکوں اپݨا بچپن یاد آ ڳئے، ضرور کمنٹ کریسو۔ اٹا چاوݨا ہے اپݨا چکی توں، ڄل کے اٹا چینے، موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے ہݨ ڄلدے پئے چکی تے۔ واہ جی واہ۔ جناب پہنچ چکے ہیں اتھاں چکی تے بھائی ہوݨی کوں۔ السلام علیکم۔ اچھا، مݨ ݙسیندا پیا منتظر بھائی، مݨ ہے۔ مݨ اساں ݙیوݨا تیکوں۔ اچھا۔ تقریباً 30، 32 کلو ݙیسوں، ٻیا فجر نہ جاؤں، ٹھیک ہے۔ اچھا، کیوں؟ ڈیزل مک ڳئے، داݨے وچ کھڑے تھے۔ چلو، اچھا، ٹھیک ہے۔ چلو، کجھ تاں ݙیو چا، نظام تے چلاؤں۔ حالے میں گھاہ ہی کونی چا، ہݨ ڄلدے ہیں گھاہ چاوݨ۔ اٹا میں سٹ ݙتے تے ہݨ گھاہ چاوݨا باقی۔ اندروں کوٹ پا کے نہیں آئی میں چٹکی دے وچ۔ چیک کرو ویورز، پا کے تے کوٹ اور ہݨ ڄلدے پئے نانے ہوݨے گھر، اتھیں ونڄ کے ملدے ہیں۔ پہلی وار پہنچ چکے ہیں، کزن ݙو نال ہن میرے کھلدن۔ سردی ٻہوں ہے اور اندھارے وچ اساں آئے ہیں گھاہ چاوݨ، تاں ہݨ گھاہ چینے، اکھیں نہ مارے، عوام ݙیہدی پئی تیکوں، مرد عورتاں تیکوں سارے حضرات ݙیہدن۔ ݙیکھو ویورز، اے پݨیال دے وچ ݙیکھو اتنا گھاہ اپݨا۔ ویور جتی لڳی رہی۔ اے کیندی جتی ہے؟ ٻچے دی ہے نا؟ چیک کرو، اتنا اوکھا ہے جانور رکھݨ۔ اساں اتنی سردی چ آئے گھاہ کپݨ، جیڑھے شہراں والے ویڈیو ݙیہدے پئے وے۔ کزن میں تے قربانی ݙیندا ودا ہے، ڳنڈھڑی چائی ودا ہے۔ ہاں۔ سارے کم کرے ہاں۔ اچھا۔ ویڈیو کر تے ڳالھ۔ ویڈیو کٹاں؟ اچھا۔ کوئی پرسنل ڳالھ ہے تاں میں ویڈیو کٹے نا، کوئی فضول ہے تاں بس۔ اچھا ٹھیک۔ گھنا گھنا ڳنڈھڑی جلدی۔ ویورز، اینوں ڳنڈھڑی چائی آندا ہے اور اینوں ساݙا موٹر سائیکل کھڑا ہے۔ پہنچ ڳئے، ہݨ گھر ڄل کے مل لیتے ہیں۔ دکان تے اے تالا کھولیندا پئے، چل کھول۔ اچھا، میݙے مٹھے تے پیارے ویورز، اتھیں کریندے پئے جی مزیدار ویڈیو دا اینڈ۔ امید کریسوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اور اگر ساݙا اڄ دا ولاگ اچھا لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور دوستاں نال شیئر کریسو تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ تے یار سپورٹ کیتی کرو، جیڑھا ویور ݙیہدے تے ضرور سبسکرائب کیتا کرو تاکہ ساݙی سپورٹ تھی سڳے تے تہاکوں اچھی اچھی ویڈیو ݙے سڳوں۔ تو انشاءاللہ ملسوں نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ بائے کر بھائی۔ بائے۔ بائے ویورز، کل ملیں گے انشاءاللہ۔ بائے، فجر کوں ملسوں۔